السلام علیکم دوستو، خیر ہے، ٹھیک ہو؟ دوستو، کل شانزدہ ݙینھ وقوعہ گزرے، جیندے یاسر کھوسہ وفات پا ڳئے، اللہ اوکوں جنت جا ݙیوے۔ اے قرآن پاک میں اڳوں رکھی ٻیٹھاں، ہتھ رکھ کے آہدا پیاں، جیڑھی ڳالھ کریساں، حق سچ کریساں، جھوٹ نہ مریساں۔ میݙو یاسر کھوسہ رات 11 وڄے فون مارے، میکوں۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، اللہ پاک تہاکوں خوش رکھے۔ حاضر تھی ڳیاں دوستاں دی خدمت دے وچ اڄ دی ہک ویڈیو دے نال۔ جی دوستو، تساں ݙٹھا ہوسی، اے کجھ ݙیہاڑے پہلے شاہ صدر دین دے علاقے دے وچ ہک آدمی دی طبیعت خراب تھئی ہئی، جیندا ناں ہئی یاسر کھوسہ۔ اس توں بعد او اللہ کوں پیارا تھی ڳیا ہئی۔ تساں دوستاں ݙٹھا ہی ہوسی سوشل میڈیا دے اتے، اس دا الزام وقاص جروار دے اتے اس دا الزام لڳا ہے۔ کل دی ہک ویڈیو سوشل میڈیا دے اتے وائرل تھئی ودی ہے، جیڑھا او قرآن مجید کوں سامݨے رکھ کے اللہ پاک کوں حاضر ناظر کر کے اپݨی صفائی ݙتی ہے۔ ݙٹھی ہوسی دوستاں ویڈیو، مختلف دوستاں دی وال تے لڳی ہوئی ہے اے ویڈیو۔ تو دوستو، ڳالھ اے ہے کہ اساں کوئی وی مسئلہ ہووے، بحیثیت مسلمان اساں اللہ پاک دی اس پاک کلام دے اتے ساݙا یقین ہے، اساں اس کوں گواہ بݨا کے سوشل میڈیا دے اتے آ ویندے ہیں۔ حالانکہ اے ہک ہدایت دی کتاب ہے۔ اللہ تعالیٰ مکمل دین جیڑھا ہے، جیڑھا ساݙا دین مکمل کیتا ہے، اس کتاب دے وچ شامل ہے۔ دنیا دا کوئی وی مسئلہ ہووے، ساݙے اس قرآن مجید دے وچ اس دا حل موجود ہے۔ اگر اساں اس قرآن مجید کوں پڑھ کے اس دی ہدایات تے عمل کروں تے یقین کرو، ساکوں اے قرآن پاک چا کے تے لوگاں دے سامݨے صفائیاں ݙیوݨ دی ضرورت ہی پیش نہ آوے۔ اے دین کول دوری ہے ساݙی۔ ݙوجھی ڳالھ اے ہے کہ اے جیڑھا جوان قرآن مجید دے اتے حلف ݙیندا پئے، کیونکہ بحیثیت مسلمان ساکوں قرآن مجید دے اتے یقین ہے، یقین کامل ہے، تاں اس دی ڳالھ دے اتے ساکوں یقین کرݨا چاہیدا ہے۔ ہݨ تہاکوں اس واقعے دی میں پوری ڈیٹیل ݙساواں چا، پوری تفصیل ݙساواں چا۔ اے جیڑھا وقاص جروار ہے، اس دا بیان اے ہے کہ میں راتی گھر ستا پیا ہمی، راتی 11 وڄے یاسر کھوسہ میکوں فون کیتا ہے، کال کیتی، کتھاں ہیں؟ بھئی میں اس کوں آکھیا، میں تاں اپݨے گھر ہاں۔ اس آکھیا، یار اتھیں وساخ تے آ ونڄ، کجھ میݙے مہمان آئے ٻیٹھن تے اتھیں گپ شپ لیندے ہیں۔ اے آہدے میں گھروں موٹر سائیکل کڈھے تے میں اتھاں اوندی وساخ تے پہنچ ڳیا۔ راتی جیڑھا نا اساں چرک تک گپاں شپاں لائی رہے ہیں۔ و چونکہ اے جیڑھا یاسر کھوسہ ہئی، اے مال دا وپار کریندا ہئی۔ اس آکھیا کہ میں ہݨ سمنا وا، سویرے اٹھیچݨا ہے، منڈی تے ونڄݨا ہے، مال دا وپار ہی کرݨا ہے۔ میں سمدا پیاں، تساں وی سمو۔ میں وی سم ڳیا، اے وی سم ڳیا۔ اس وقت میکوں تقریباً، اے آہدے میں 3 وڄے ستاں، 4 وڄے او آہدے میکوں ولا یاسر اٹھائے۔ اس آکھیا، اٹھی یار، میݙی طبیعت بڑی خراب ہے، میݙا جیڑھا نا اے ڳلا پکڑیندا ویندا ہے تے اس توں علاوہ جیڑھا ہے میݙی طبیعت ٹھیک نہیں، میݙے سر کوں چکر آندے ویندن تے میکوں کہیں ڈاکٹر در گھن ڄل، میݙے سینے درد ہے۔ اے آہدے میں قمیض پاتی ہے، موٹر سائیکل میݙا اتھیں کھڑا ہئی، موٹر سائیکل کڈھے، اس کوں موٹر سائیکل تے ٻلہائے، اس دے گھر گھن ڳیا، اس دے والد کوں فون کیتم، او ٻاہر ہے۔ ایندے پتر ݙسے، بابا میݙی طبیعت خراب ہے، میݙا سینہ جکڑیندا ویندا ہے، میݙا ڳلا جیڑھا نا جکڑیندا ویندا ہے، میکوں کہیں ڈاکٹر در گھن ڄلو۔ اساں وت بھئی موٹر سائیکل تے چائے، موٹر سائیکل تے اساں اس کوں چا کے اساں ولا آ ڳئے شاہ صدر دین ڈاکٹر کول۔ ایندا ہک سوتر یاسر دا، او وی نال ہئی سارے۔ اتھاں ڈاکٹر اس کوں ہک ڈرپ لئی ہے، مختلف انجیکشن لائن، اس توں بعد ٻئی ڈرپ لئی ہے۔ اتنے تے سویر تھیوݨ لڳ ڳئی ہے۔ ݙو ݙیہاڑے پہلے آہدے کہ ساݙی فوتگی تھی ڳئی ہے۔ ہر کوئی آندا ویندا ہئی افسوس واسطے، اساں تݙے تے ٻیٹھے ہاسے۔ تاں یاسر دے والد آکھیا، یار بھئی تہاݙی فوتگی تھی ڳئی ہے، آیا ڳیا ہے، تے توں ونڄ گھر مہماناں کوں ناشتہ وغیرہ کروا۔ اے تے میں گھر لڳا آیا، گھر آ کے تے میں جیڑھے مہمان ٻیٹھے ہن انہاں کوں چاہ ناشتے دا میں بندوبست کرائے، انہاں کوں میں ناشتہ وغیرہ کروائے۔ وت اس کوں دے والد کوں میں ولا رنگ کیتا ہے کہ چاچا حال ݙیو یاسر دی کیویں طبیعت؟ تاں اس آکھیا، بیٹا یاسر طبیعت ٹھیک کونی، تے اس کوں اساں گھدی ویندے ہیں ڈیرے۔ اس آکھیا، اچھا تساں کھڑوو، میں موٹر سائیکل کڈھداں، میں آندا پیاں تے ڈیرے ڄلدے ہیں۔ اس آکھیا، نہیں، موٹر سائیکل تے ونڄݨ دا نہیں، تے میں کار دا بندوبست کیتا ہے تے اساں اس کوں کار دے اتے گھدی ویندے ہیں ڈیرے۔ اے ڈیرے روانہ تھی ڳئے۔ پھر میں گھر دھاتاں دھا کے تے میں ناشتہ کیتے، اس توں بعد میں وی اتھائیں ڈی جی خان والے پاسے میں وی روانہ تھی ڳیا۔ رستے تے ودا ہمی تے میکوں فون آئے کہ ایندے سوتر دا بھئی یاسر اللہ کوں پیارا تھی ڳیا۔ اس توں بعد میں اتھے کھڑو ڳیا، کھڑو کے بعد میں بھئی اس دے والد کوں رنگ کیتے، یاسر دے کوں، چاچا حال ݙیو۔ اس آکھیا، حال ایہو ہے کہ یاسر فوت تھی ڳئے، اللہ کوں پیارا تھی ڳئے۔ اس آکھیا، میں تاں نہیں آندا پیاں، میں رستے چ ہاں۔ تاں اس آکھیا، نہیں، توں واپس ونڄ نا، تے میں جیڑھا نا، اساں اس کوں گھن کے تے آندے پئے ہیں۔ بھئی اساں اتھوں ولا اے آندے پئے ہن، میں گھر والے پاسے روانہ تھی ڳیاں۔ بھئی گھر ونڄ کے جیڑھا نا اطلاع ݙیواں بھئی ساݙا دوست یاسر فوت تھی ڳئے۔ اس توں بعد جیڑھے ڈیڈ باڈی آ ویسی، میں وی اتھے پہنچ ویساں۔ اے میں جیڑھے گھر آیاں تاں میݙے گھر پولیس پہلے پہنچی کھڑی ہئی۔ میݙے ݙاݙے کوں او پکڑ کے گھن ڳئے پولیس والے، میݙے بھائی کوں تنگ کیتی کھڑے ہن۔ بھئی ساکوں ہݨ وی پولیس ٻہوں تنگ کریندی پئی ہے۔ تے اس آکھیا بھئی میں ایک قرآن مجید تے حلف ݙینداں کہ میں اس چیز دے وچ بالکل بے گناہ ہاں، کیونکہ اوندے ورثاء آہدن کہ اس کوں جیڑھا ہے نا زہر ݙتی ڳئی ہے، بھئی اے زہر دی علامات ہے، منہ توں جھڳ نکلدی ہے، اینجے اونجے۔ بھئی مہمان چلے ڳئے ہن، بھئی اے ݙو بندے ہن، اس زہر ݙتی ہے۔ میں اس کوں کوئی زہر نہیں ݙتی، میݙا کوئی اس نال ایہو کو نہیں، میݙا تاں نال پیار محبت ہئی، تعلق واسطہ ہئی، میں اے گھٹیا کم نہ کر سڳدا۔ تے اصل ڳالھ اے ہے کہ جس ٹائم اس the death تھئی ہئی، اتھاں ہک میݙا سوال ہے، ہو سڳدا غلط ہووے، کہ جس ٹائم ایندی ڈیتھ تھئی ہئی، ڈاکٹراں ڈکلیئر کر ݙتے کہ ایندی ڈیتھ تھی ڳئی ہے۔ اگر ورثاء کوں شک ہئی تاں اس the post mortem کرایا ونڄے ہا۔ پوسٹ مارٹم دے وچ سب چیز کلیئر تھی ونڄے ہا کہ واقعی اس کوں زہر ݙتی ڳئی ہے، نہیں ݙتی ڳئی، آیا کہ اے ہارٹ اٹیک نال فوت تھئے یا زہر نال فوت تھئے۔ پولیس آلیاں دا وی تاں حق بݨدا ہے کہ اس the post mortem کرا کے میڈیکل رپورٹ اس دی بݨوا کے اس دے مطابق جیڑھا ہے نا کارروائی عمل وچ لائی ونڄے۔ ایویں کہیں بے گناہ کوں ملوث نہیں کرݨا چاہیدا، کہیں دی زندگی دا سوال ہوندا ہے۔ اگر ایک جوان بے گناہ ہے، ایف I R تھی ڳئی تے ایندی زندگی خراب تھی ویسی، ایندی زندگی رل ویسی۔ ساݙی ڈی پی او کول، آر پی او ڈی جی خان کول ساݙی گزارش اے ہے کہ برائے مہربانی اگر اس the post mortem تھئے تاں اس the medical report دی روشنی دے وچ تحقیقات کیتی ونڄے۔ اگر اس the post mortem نہیں تھیا تاں اس the post mortem لازمی کرایا ونڄے تاکہ حقائق سامݨے آون۔ کیا اے نوجوان بے گناہ ہے یا گناہگار ہے؟ اگر اے گناہگار ہے تاں قانون دے مطابق سزا ملݨی چاہیدی ہے۔ اگر اے بے گناہ ہے تاں اس دی زندگی تباہ نہیں کرݨی چاہیدی۔ ورثاء کوں وی ساݙی ایہا گزارش ہے کہ پہلے پوری تسلی کرن کہ کیا واقعی اے بندہ اس چیز دے وچ ہے یا نہیں۔ ایندے کجھ ݙیہاڑاں دا پچھلا ڈیٹا کٹھا کرن کہ کیا انہاں دی کتھائیں کوئی تلخ کلامی تاں نہیں تھئی، کیا انہاں دی کوئی پراݨی رنجش ہئی؟ کوئی پراݨی رنجش ہئی تاں وت تاں واقعات شواہد اس پاسے اشارہ کریسن کہ اس دی جیڑھا نا پہلے کوئی عداوت چلدی پئی ہے۔ اگر ایندی کوئی عداوت کونی چلدی پئی، کسے قسم دی کوئی رنجش نہیں چلدی پئی، حالات و واقعات کوں مد نظر رکھا ونڄے، جیڑھے یاسر دے قریبی دوست ہن، انہاں کول ہی پچھا ونڄے کہ انہاں دے تعلقات کس قسم دے ہن۔ تے جیڑھے اس رات اگر اوکوں زہر ݙتی ڳئی ہے تاں کیونکہ اے تاں 11 وڄے پہنچے، اس ٹائم کھاݨا کھاوݨ the time تاں گزر ڳیا ہئی۔ او کھاݨا تاں اس کھادا ہوسی، اپݨے جیڑھے مہمان آئے ٻیٹھے ہن انہاں دے نال کھادا ہوسی نا۔ اے تاں دیر نال پہنچے۔ کیا انہاں مہماناں کول جیڑھے آئے ٻیٹھے ہن، اگر زہر ݙتا ڳئے تاں انہاں کوں وی شامل تفتیش کرݨا چاہیدا ہے کہ جس ٹائم اس کوں کھاݨا ݙتا ڳئے، جے شے وی کھادی پیتی نے، اس ٹائم اے وقاص جروار موقع تے ہئی یا کون ہئی؟ کون کون موقع دے اتے، کیں کیں کھادا ہے کھاݨا؟ بنا کھادے تاں انہاں کوں تھیوݨا چاہیدا ہے کوئی نہ کوئی شے۔ تے اے علامات ہارٹ اٹیک دیاں وی تاں ہو سڳدین، اس کوں ہارٹ اٹیک تھیا ہووے، فوڈ پوائزننگ تھئی ہوئی ہووے، سو مسئلے بݨ سڳدن۔ تاں ساݙی گزارش اے ہے کہ حقائق کوں مد نظر رکھا ونڄے، حقائق کوں مد نظر رکھ کے ساری تحقیقات کیتی ونڄے۔ کہیں دی زندگی دا سوال ہے، کہیں دی زندگی خراب نہ کیتی ونڄے۔ جی دوستو، اے اڄ دی ویڈیو ہے جیڑھی میں تساں دوستاں دے نال شیئر کیتی ہے۔ کل وت ملسوں انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔